maanta waxaan ku rasaynaa maanta ciid ah ee fanaankiina weyn waa axmed maxamed yaraxde axmed dhagax soo dhowow. Aad iyo aad baan u dhowahay barnaamijka wadaraha iyo wareysiga faarax murtile intaan leeyahay. Waan dhowahay dhagax jeerku inuu soo uurka qaada fiilsa waxaa ku qosliya idaacada jirka warwara baraati tifiyaba kama daawan waa xayawaanka keliya wax uurkiisa iyo meeshuu isku guursaday wax ka waramaya walaga maarag maya su-aashayga bedel iga shaadhee uu yidhi jiirka inaa lillaahi ya adduunyadaba jiir baan u nacay waa la yaabay mar waa carar gaaraymagaalada Birmingham ayaan beri degay jiir baan uga qaxay mama magaalo dhan waliga jiir mauga qaxay maya markaasaad na jiir iga wareysatay urkiisaintu qaado demooyi ma isguursadaan waan ku faaideynayaa waan u malaynaa laftayda inuu loo maamal qaa urka waa kadhashay badan la dalka kuweydiiyey way weligaa fanaan maystishin kale fanaan kale fanaan waa garanaysa waa fanaankiin weynaay adaga waa fanaan kale maystishin jigsmaanaan dilini laakiin waan wada heesta yaa fanaaninta waan wada heesnaa isma dilo wadanka adduunka ugu faanka badan leh horta soomaalidu ma ugu faan badan maan malaynaya waxa ugu faan badan soomaalida waxaan kala weydiiyey miyaad weligaa iyo allaha iyo abiidka naag cad aad muxuu ahaa aad la sheekaystay la haasabo waryo me anugu naaga cadad lama haasaa waaqaano haasaawuhu asluub buu baahanyay hadda ma garatay markaa mar haddaan ad aqoonin halka lagaga dhufto dumarka cad lama haasaawu taqaanin aniga haasaawaaweligaa bebi ku dhee qorsho waliba nidaamkiisu wataa bebi anugu waxaan aqaanaa haasaawaha soomaalida muslim baby no hadday ku taan no muslim you can't be man weliga lama haasaa baby if you muslim baby I will marry you baby no anugu lama haasaa weliga weliga lama haasaa maaqaan anaga waxaw waxaan kala kuweydiinayna heesahaga heestay baad maanta ciidan wax xulahay heeska ciidda aan xuli lahaa oo videogeeduna insha allah soo socdo waxaa le calala muuse waxaa la yihahda caashiq abaad maray okay balosta sidaa tahay calceed suba cad kuu ku maryay aan weli caddaano cishanaysa nuurkii cankaay falaaruhu cimilada umuujaan mooduna ku carato ka cas tahay hareera ada cadarka ka udgoon cambarkana u qaaliya cid kastaana u qurux badan waxaad tahay cilmi ilaah calaq iyo nasiibkeenna cawa iyo arooskeenna farxadaan ku ciidne cashaq abaalmari hoy hoy cashaq abaalmari way yahay ninkii aanu heesayo iska seexday iyo wada sheekada ya hobeeye hobeeye hobeeya hobeeye sida ciyaalka ma ku heesaa sida ciyaalka heeska ciyaalkaqadar hurdaa ma qadar hurdaaba way taasna waxa weeye heesku waarde xagaa ninkaan ugu heesay waareya wareysigaagu ma sidan baa si wuxu jira dee hurdada anabaanu hurdo tegaynahay si wuxu jira toosoo si fiican noo wareysadeed wareysi xumada waxaad kaga daran tahay hurdo xumada meelaan laba seexan baad seexanaysa waariyaa xagaad saga seexata
صدقي وريسني دي حاجات سكاس يحنا سطاس صنيو سو حجرة تاسنا نور نور سنية واحدة دي حاجات خا قد هنا يعني يو تاسا هوس أنا قد مين يو يا يعني لبلا فهم أنا جاي يسكرين يعني هست وقت سهل حاجات وين مي كمان بس صدقي دولم قلي هاسكي وانا اسكو ده بعد ما ما ويحب وانا قد مين وي بيش يا يوسع اليوم بيشكي يوسع يا يوسع هاو ما اسكو ده ولدنا عاش غوال مربع قد بيش ما ما والله وانا مين يا وانا مين تاسو انك سحر متك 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 ها متك ترى بلاد كسي حتى ما يو كمسي حالي تان يا كمسي حالي بلاد كسي حتى ما يو كمسي حالي موتا ها أنا دمر كدالو و خیلی که با چرخی کدیکتون هوی که با سوداب لامودنی درنکی گمای کن ایماده قنایگو دیماده دنوکورا نفت داو ایما اورن آلو آلو دیویت وا وا هایگا هایگا دیلیت تو خیلی ویو تدبوان شیلی آه واه واه ورست و چه کسه واه واه سه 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 متقانه یا لطفا مربان قبیگان کو قبیگان آبای من قبیگان یا واریار وحیدی رو عادت کار که ورقه بلا بلا آن کو این میشه این میشه این میشه لغت بلی بلا آن دقيقة الصوص هذا سدح لغات يعني لكن خلاص لغات قرية الصوص هذا سدح لغات يا شباب دعي كرتا يبقى كده بدو يدك تحبه ما لقى تقر الصوص سدح هاي من طال لكن دوك تدو انت مقوقة والله ها مشان واحد قويدي ها ولي قا انت قبل شو ما استوي مكبدش ما يعرف او ما او قشرات مرة لومات ما سرست ما تيتو يا ابو خريجة ما يقومون لكن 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 ماها فريدة أو غاربة ماها في عناط بيعلكت أو غاربة إذا بت أديا بس وكان نوعين ما كل شيء مد إتحان ليه ما قد شيء ومك الله ها سوتها وببوريو سألكم كل عاد تمشي سؤال بدوي تسي ها هنيجا أحمد هان إن ولي هيك بربع ما معي ها كم بدر في عنت مناسبة الحمد لله خير لك السلام عليكم تعطيك قاتو ها هاوش وردمت صح كفتك بس لموي لما ها لكن هذه السلام تهرى لك قاتو ها بمسي ولا اواز كنافة صح وانك تغاتشي ها تمرك ايقو مدعي موها نقول عمد وقصد صح تهار دقالة تشيقي السنة يقول بان برد دقالة بان سلامو عادو قرفة دون ميل تاقي ايه هذا البان سكاب الاول من في عانتي مونا سنتي ما شاء الله ينسو ونا سن تاقم باتو قروح بدون ويهد لبوي كل دم هذا عيوة البنت ترى ما كل هذا مرهم بهذا شباب رالع أوز أنا وادي كلهم بهذا ليش السكمري أول خلاص كذا سا ما كانت عشرة وثا أنا وحقول عيوة ترى ها ما سعيد قال شوي وين إنا قرحة إنا قرحة إنا قرحة ها هي دكانك شيء وين كسان تروح دكانك ما حد هو كشافنا وين وأنا سكعت أبغى قاري وين كسان كوري إيه رودي ما هيسا أنت خوس يا ما حست رولي بام حين بكسي عندي وحست وحام حين سكوا جديد شلنا عندك ماي مرك أنت أكسو حبي قاتو بقسم اسمع البارف بس خلي أنا بحين أي قشرات أنت ولا أنا بطل غير رولي ما قاتو رولي اللي ما دوني أنت يجا بحدي تبقى كمان يرى أنا موت لأن عندي عوحة هلا لورسون شد دوس استويت من الأسنان وين كسان إذا أنت بقى بريت معك وين الله والله يورم في عنتا الحمد لله كسيت قالوا يتوكم هذا إذا كنت ما أنت بريت دكان كيف رودي
أتو إيه مكان مرورات دونزة؟ أيه. تمين اللي بهدلين؟ ميك ما بهدلين. يا إيه مكان مرورات ما كسي يا بيتي؟ مرورات ما تصدق دونزة. دين ماي. مرورات ما يقولي بتي. تمين أقول ما أنت ما شو برا ما يقولي. آه مرورات. تيجي ندوني فلوس ندوني. ها ها سوا هالك هالك لاي. ها سوا هيك أنا ها مرورات. آه مرورات. بس يوم بتشوف تيجي ما أنت مرورات ما أنت. واي. الله ياب. تشيلات. عربة ها اسمع متقارنة. ها. بيرو أنا بدو بيا هم كانوا صليف كوغري. ها. أبدأ مال أشقة دون تروح كش غين شري مال بتفعل كه كونتون قف آه يسبي حماية شو كونتون كنا قف فلوس أشقة تيجي صح كونتون كه كنا قف إلا مسؤول كه يستا خير يوير يستا أيه لو ده ستها حتى هذا شو إلا مباص إلا كلوك حاله ومغلية صح ترى مال الباب اللي تشوتشيو هلا يقول كوارد تبعت آه كاري عن ورقة استلم بحيو آه ورقة ده هو حامر كه كمسؤول عن الله الله يعني المصرية آه قيبتا هايستا انا مسؤولي اه نيكا مقلي سوح عليها دا عبد الجواد اه ترى خبوت خواين الله دايرا عبد الجواد عبد الجواد هالغاري يوم سيدين كرانو عاصر وحمد سيتي هذا السيارة هذا السيارة ما عنده ورقة وين عدا اه تبا دا ترى مركا خبوت خاص سواق بصدو اي سرا هذا البالي كمقلي سيجرا جو ما عبد الجواد بلا يا بسان كله عبد الجواد في تنين سيارة ما في ورقة مخصوص نعية تما كلب يا حمار هو ما يجي مع هذا الجواد مي ما قاعد صح وده يقدر أنت وشو يبي أنا بعيش ما كشقيني ومضي بس هذي وقام مكان قصوى ولا وده قصلا صح أيها ده ترى ما أنا فرد الشغل يجيني صح ما كان صبح حلو المسؤولين تويا تدخل مكان الشاه عبي أنا قال لي السواق ترى هذا يجي قاعد برا ورقة دي ما نجي صح صبح حيد دم باع إذا بقصتوي صح نكيم مسؤول كميش بهايستي. آه. يا راديو وقاب صديق. وانا يوم نسبح هذا تريو جوارد عبد جوارد أقول تري. آه. نكيم مي. آه. مكان سالي. نكيم جوارد أبدا هوا كير إنه ماشة تلي. إيه. مكان سوي نكيم سوعلي. سبح الله يسوعلي. أيوم راديو وقاب صديق. عبد جوارد فيه تنين سيارة. أرتن نكيم مقعيبة كل دقيقة. واريا. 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 وأنا مرضى وارف. ما أجى سو حشرة يا مر بضوارت هاي مكا كنت أقول ما كش غير كنت أقول مين الواحد كش غير الله ما بقوله أنا حاجة دور يجلس تي هو شكله قعد مر كان شكله كوبنا هو سسي حنسة تي مي كنت أقول هاي ما تدي وين ما تدي كوبنا ما تدي ما فيش تي قوم بس أنا كده مين عاود بيرودني السدوي وما كان شكله بلا ما تسسي حنسة ويا وحن وحيودن بيسي لا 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 شو أنا سبحان الله سبحان هاي كنت وقت ميل ما كنت وايد مات ما فيش ما يقولوا عربي متقنة وحيد ما فيش وحيد هذا يسوي انت سو انتين بدن تريم كسيل ما فيش سا ما في ما فيش كابي كان مرة قايم صبر هو سا مرة وايد مات ورك لا يودي أوكي أحمد وحن سد أفضل سؤال بقودي وين أوكي دياري وحن قودي سؤال ما له تون ويدي تهر على سويت حان واي انا دبك ودي بلا قلت واي جيد اه ايش براس صار واي حق هوسه غير بتشوف ايه هدي كو هوسه من دخلت وشو حق سرعد وحنا نقول يعني كو هوسه لما لعب كود واي هدي من كو سرعد صد وشنا وش لا غانا يعني واي كان مسد مساح شو صار ترى ايش يبو حق وش ترى بكو حق سرعد صار مر كده شو وطان يا والله سؤالي يا صاحبي سؤال مهم السؤال ما نشوف اللي هو صدام واحد يشوفنا كاغا انا حدي ما يدوشو كنت قوه طبيعه ما بكل حرام ما بني حكرتين حبه حبه فوريا بدنا حق سؤال ما بدي كرت ندامك ما بلاش بروك ما بدنا ندامك سؤال ما بلاها ما بدك ندام يسقى وضعك عاد سؤال شو بدك تحكي هذا مي بتكوا عشانك وها ما تكذبا إن الوديم إن الوديم ما يعيبا صبا واحد رأيي هذا إن حبض بصوت ولا صح حقه سيمر شرع هذا ما أبغى كعس شرع هذا ما شرع كعس ما قبطيه قا وحلا يوم ضد ولستي هاي استنيه ها سؤال كان الودي ترجع يدوم كم بدن أدوك منو ترجع يدوم كم واحد بدن ها مرك قوة كتب أحد له يقوة كتب الشقيه يقوة ضيعي ها تدوم كم بدن
يعني رجع أقول ترى مقالات مر معزين رجع يدمك هذا قلت له كويه بدل صح كويه بدل رجع يدمك كويه بدل أدي كلنا يدمك كويه بدل ما كقوة عملية يقوة شعل يقوة طبيعية يقوة حك قرية يدمك كويه بدل يقوة دلنا يقوة أنت حكومان أنت حكومان أنت هايستان أنت هايستان ولا دمر قتل أوكي تذكر نور يذكر لنتي ما بدل يدوك تذكر لنتي يا دتك نول وحبذا دتك انت ما كنت وردان الغدر ما كان انت وردان الغدر يا انت وردان الغدر يا ما حد يقول هذا ويدس هذا مركب يا هذا ما حد ويدس دتك انت يا دتك نول يا بدل واحد بدل كو انت مركا كو وردان الغدر هذا قد حقت ساسي عرسا ولا قاعد أقول بدأ دوره سنة سب كودي بفعل لا نصف عن هوا بس دي هاي قد عيارتني هو أذكر عيار من عمرتني هو وعي تذكر لنتيذك نو يما بدن هي الكورد دي كورد تي كورد تي ما بدن مرك كور هو تلو كتره ها ساتي هو ها أذكر دوره أي سوا هذا سا تذكر أدوك هو بدن وعي dadka aad u kugu badan waxa weeye waa china hadda china waxa ka badan ma jira dadka aad u kugu qabyaalada badan waayo de waxa weeye soomaalida wariye ay u kartay فانك دونك فانا يا بارك ميسي والله يا ويا والله قصيفة فانا يا ولد والله يا ريس كونك شو ما يشتغل على جنا يستخدم شو بقول ده بقدر يقول الدليل شو من اسمه كنت اسمه البلاس سوى لنا تي ماي إثنيك ماي بست around the world ماي قبيل يعني ماي مام أنا ماي فادر هذا سألنا عدنا والله إسكريس إسكريس إيرجيت عمي يا بطلها ماي إثنيك عند ماي كلام And the Ukraine, Ukraine short, Ukraine no good, Ukraine, my Ukraine, super boy, my Ukraine, best Ukraine. What? Your mother, my mother, it's nice. Your mother is not. Ah? What the? والله هدي لو تجوا هدي وقت أبغى كلام على وتجوا هيا بعدين. هدي لو تجوا حتى بس. مم هدي تذكر الأشياء بقى. أنا وساسن كفانا. يا. أنا وساسن سوفانا. وعشي والله. كلا ده قام يندوت كنا هاي. واحد تكذب أنت. سو أمبروين. عن حكومة. أسمع. إحنا إسكوسمي. كان ماي سيتي. And I can be president. Not impossible. And in a day, no. Who are you? No, because my family. Big. That's the problem. Why? What are you? waxaan isugu faarno ismaad oo isku haysto in english loo bedelo iyo arabi iyo walaal la yaraya iyo ruushiya loo bedelo isku haysto wax wada abdal ma waba ciiba isbaxtaan san ku sheekaysan ya nimba nin qabil u faare oo ay ku taala weeyaan waladaa ku faare waayo wadan meel kale dadkan ma hooyada ma abahay ma yaani may dis may jiraan kay ya jiraan ka ku faan inuu waldin taagan yahay tiis trigana la turjumo ha English pun nak orang ya, mana orang ni? Kalau nak kembali pun orang. Wah, kalau ha, si kerak kalau orang. Ha, tapi kena gear apa sih? Macam gear sih mah, kalau macam inan apa orang? Ya, inan baru sih ada. Inan yang lemu dah, korai ada, sedih. Why? Hei, English tu kau tu. Why? Kalau kata. Me like, korai mana? Inan yang lemu sedih kalau gear. Ha. Me, ada ni bau huli. وحاماني إنن بعوسي نن أبوان عدانا مركزه هالشبي ولا هنا جاي وحدة تحل قيلة وروح بنا سألوا تشم اللي يور عقوي يور لايك كمل I think my God why
رعاية. راح يوم. بس هاي ما هو أمان هو واي أنا في يوما بالعالم بس شو أنا وش راح يوم. دورنتي. بكسر وكو أمان ما إنه فالآخر وش الجيل. جيل جمل بمشي. بس شو مالك إنه ما أمان وسع وسع هو كم. هاو اسمع جلسة. أنا بي مركز دوات اللي هنا دي ما. يا مركز الكلام هم هاي برامج كنا على راح أمان كو أم كو أسولي أحمد محمد يلاه أحمد درح. أنت شنو جيبي هاي وحنا هاي أحمد إحنا عيد مبارك عيد مبارك صح ما أنت بخير بارك الله صحيح كله يا عزيز ويلكم في لندن لا ويلكم في لندن مارك عزيز ما شاء الله أنت برقام كلام إذا كل مدونة وحنا لنا هاي دمانتي وحنا لنا هاي